بینندگان عزیز خوش آمدید به برنامه اخباری آزادی که همه روز در همین وقت و ساعت پیشنهاد شما می شود. امروز 31 январ این موضوع ها را به بررسی میگیریم. ساکنان اسفره طلب دارند که نام راننده کشته شده در نزاع اخیر مرزی ابدی گردانیده شود. و کس هم هیچی ترس نبود و کس همین برابری کمانده شدن و کس رفتگی. خدمات علاقه تاجیکستان از قطع اینترنت در ولایت مختار کوهستانی بدخشان حمایت نمود. و قهرمان گزارشی رادیو آزادی که تا یک ماه پیش با 4 فرزندش عرابه کشی میکرد با کمک مهاجران تاجیک صاحب منزل شد. بازه که فقط فکرم در همین خانه ای که همین خانه ما ریمون شد بود کنم من ای کوارتیر خلاص شم. 10 نفر از کاربران شبکه‌های اجتماعی از مقامات تاجیکستان خواستند به عبداللطیف شریفов راننده ماشین یاری تجلی بیمارخانه شهر اسفره عنوان قهرمانی داده شود. برخی دیگر پیشنهاد دارند کوچه یا خیابانی را به نام او بگذارند. عبداللطیف شریفov کی بود و چی کرده است؟ از اسفره خبرنگار ما فرزان محمدی گزارش می‌دهد. خانواده عبداللطیف شریفov راننده یاری تجلی در بیمارخانه شهر اسفره که هنگام اجرای وظیفه‌اش از ترکشی موشک مین‌امیاد به هلاکت رسید 4 روز باز ماتم دارند. دو پسرش که 3 سال باز در روسیه مهاجرند نتوانستند در مراسم دفن او اشتراک کنند. پیوندان میگویند تن عبداللطیف سخت پاره شده بناهن در دفنش شتاب کرده شد. از او خاطره ها ماند. و کس هم هیچی ترس نبود و کس همین برابری کمانده شدن و کس رفتگی. همین ساعتی 7 یا 7:30 بود به فکرم همین با برابری فرمانی سرطبیب و رفتگی. پدرم گفتی خودشان اون رنگی تیب بیانیو چه قسم میخورد چه دل دادگر نمیخواه بودم. در روز حادثه هم توانسته است که چندین زخم خورده را از منطقه داغ به بیمارستان آورد. ولی دفعه نوبتی نقلیات وی هدف موشک‌پرت‌های قرار گرفته خودش کشته شده و 2 نفر دیگر که در نقلیات او قرار داشتند جراحت‌های وزنین برداشتند. از بس که موشک مین‌امیاد مستقیم به ماشین برخورده است، ساکنان میگویند که او را قصداً هدف گرفتند و معیارهای قاعده‌های جنگ مسلحانه رعایت نشده است. ساکنان و چندی از فعالان شبکه‌های اجتماعی طلب دارند به او جایزه دولتی داده شود یا محله را به نامش گذارند. از او 3 فرزند و 6 نبیره باقی مانده است. پسرانش میگن اگر به روسیه میرفت حالا شاید زنده می بود. ما اونجا گفتم بیاید داکومنت کنیم پاسپورت کنیم خیلی خیلی خوب پنسای ند میبرد آینده. گفت که نمیتونم رفته برای که اینجا کارای من جواب نمیدهد. نرفت. اگر میرفت همین حادثه نمیشد. خیلی همش در دست پروردگاره. اگر میرفت ما همون داکومنتی بام میشنیم و همونجا میموند حاضر. عبداللطیف شریفov بیش از 10 سال عمر 62 سالش را صرف خدمت به بیماران و فوتیدگان کرده است. مثال قهرمانان کرامی و خواهر که من تنشم گرفته من میقه نگاه بین کننده این هم تو بناف ما بچه هاش نگاه میکند و کاری کرگی همون بچه هم مثال من شاورش خواهرم پیسه ببراره نفقه ببراره دیگه اکو مثال حاضر همین 4 روز مایلت نگاه کنه این پرتفته همه میره تنها میمون. زد و خورد مسلحانه در سرحد تاجیکستان و قرقیزستان شام 27 январ پس از آن روی داد که مقامات دو کشور یکدیگر را به راهبندی گناهکار کردند. بعداً دو طرف نیمه شب گذشته درباره آتشبس کامل در مرز خبر دادند. طبق این موافقه هر دو جانب نیرو و تکنیک‌های اضافی را از مرز بیرون میبرند، شاهراه بادکن اسفنه را میکشند و در مرز پاسبانی مشترک تشکیل میکنند. سبب مناقشه و دعوا و خونریزی بیشتر از 500 کیلومتر مرز تعیین و علامت گذاری نشده تاجیکستان و قرقیزستان است. دو طرف در مدت 30 سال نتوانستند در این مسئله به موافقه برسند. جنگ و دعوا هم اساساً برای زمین، راه و آب و منابع طبیعی سر میزند. فرزان محمدی، رادیو آزادی، شهر اسفره. رو می‌آوریم به موضوعهای دیگر. بنا به گزارش رسانه‌های روسیه در جنوب مسکو زن و زنی گروهی مهاجران سر زده
дар натиҷа 66 касро дастгир карданд. хабаргузори ТАСС рӯзи 31 январ навишт эҳтимол муҳоҷирон аз Тоҷикистон буданд. тасдиқи дигаре дар ин замина дар даст нест. манобеъи ТАСС гуфтанд ҳодиса шаби 30 январ дар гузаргоҳи Васриковскии пойтахти Русия рух дод. хабаргузорӣ менависад занозанӣ эҳтимолан аз ҷониби шаҳрвандони Тоҷикистон ва бо истифода аз силоҳи травматикӣ сурат гирифтааст. дар муноқиша тақрибан 15 кас ширкат доштанд. дар пайванд ба он бо гумони авбошӣ парвандаи ҷиноятӣ кушоданд. бинандагони азиз, дар сурати ба даст омадани иттилои бештар бароятон хабар медиҳем. масъулини хадамоти алоқаи Тоҷикистон имрӯз зимни нишасти хабарӣ дар душанбе гуфтанд қатъ шудани дастрасӣ ба интернет дар вилояти мухтори Кӯҳистони Бадахшон ба хотири таъмини амният аст. дар пайи эътирози охири моҳи ноябри соли гузашта дар шаҳри Хоруғ интернет дар Бадахшон дастнорас шуд. бархи ҳомиёни ҳуқуқ ин амалро хилофи қонун медонанд. молраҷаб Юсуфӣ ва Нигораи Фазлиддин бо ҷузъиёти бештар. بحث گرم خبرنگاران با معاون رئیس خدمات علاقه درباره آنکه چرا در ولایت مختار کوهستان بدخشان اینترنت نیست. روزنامه‌نگاران از پاسخ ناروشن و احتمال از قبل آماده شده الهامجان عطایف در این باره قانع نشدند. طبق قانونگذاری جمهوری تاجیکستان در اساس قانون علاقه برقی ماده 33 و 34 قانون جمهوری تاجیکستان ما وظیفه‌دار هستیم که تامین امنیت اطلاعاتی برای شهروند، جمعیت، دولت تامین نماییم. برای در بعضی منطقه بعضی استانداردهای اینترنتی طبق طلبات بین المللی فعالیت نمی‌کند. اینترنت در بدخشان بعد این اعتراض ساکنان دستنارس شد. نمایندگان معترضان و حکومت ولایت به سازش رسیده بودند که بر عوض پراکنده شوی مردم اینترنت دوباره دسترس می شود، اما با گذشت بیش از 2 ماه این وعده هنوز عملی نشده است. فعالان ولایت می گویند نبودن اینترنت مشکلی های زیادی را برای مردم ایجاد کرده است. تمام خلق کار چیشون این تو هستن، بانک ها هستن، اینجا استودنت ها هستن که امریکا، خطای دیگر دولت ها را میخوانند و همشون با آنلاین میخوانند درس خدا. انا در مدت 2 ماه شد که همه از اینترنت به نصیبند. مردم استودنت ها میرن تو مرکز انا دوشنبه 4-5 هزار سامانی را خود میکنن برای اینترنت قصد درس خدا خوندن. دستنارس ماندن اینترنت در ولایت مختار کوهستان بدخشان انتقاد حامیان حقوق را به میان آورده است. برخی حامیان حقوق قطع اینترنت را غیر قانونی می‌دانند. Если мы говорим о доступе к интернету, это элемент права на свободу выражения. дар кадом ҳолат ин чиз иҷоза дода шудааст? дар ҳолатҳои фавқулода, дар ҳолати ҷангӣ, дар ҳолати татбиқи амалиётҳои зидди террористӣ ё дар вақти офатҳои табиӣ. агар ба вазъи вилояти мухтори кӯҳистони Бадахшон бинигарем, якчанд суолҳо ба миён меоянд. пеш аз ҳама ба ман ҳадафи маҳдудияти интернет норӯшан аст. зеро то ин дам ягон изҳорот ва ё маълумоти расмие набуд, ки сабабҳои маҳдудияти интернетро дар як вилояти мухтор шарҳ диҳад. дуюм масъала ин аст, ки тамоми маҳдудиятҳо бояд як муҳлати муайян дошта бошанд. яъне мо намедонем барои чӣ қатъ шудааст, аз тарафи кӣ ин кор анҷом шудааст ва барои чанд муддат аст ин маҳдудият. дар робита ба ҳамаи ин мо гуфта метавонем, ки маҳдудияти дастрасӣ ба интернет дар вилояти мухтори кӯҳистони Бадахшон ғайриқонунӣ аст. В этих случаях должно быть определено. هنوز روشن نیست که ساکنان ولایت مختار کوهستان بدخشان کی به اینترنت دسترسی پیدا میکنند، هرچند در حال حاضر مقامات به درستی این کار خود پایفشاری دارند. مولارجب یوسفی، نگاره فضل‌الدین، آزادی دوشنبه. مطابق نقشه چهاربینای تصدیق شده
شما برنامه اخباری آزادی رو تماشا دارید. زن سرفرزنده که با کودکانش عروبکشی میکرد حالا در فکر تعمیر خانه‌اش است. بعد از یک ماه نشر گزارش رادیو آزادی درباره روزگار سخت این زن، زندگی او کلاً تغییر یافت. مهاجران و افراد خیرخواه به کمکش شتافتند و او صاحب خانه شد. خبرنگاران رادیو آزادی علیشیر ظریفی و شهلای عبدالله دیگر باره به عیادت سلامت رجب رفتند و از نوگانی‌ها در زندگی او گزارش می‌دهند. داش خونه کلون یکتا خونه دویم خونه های این اینجا کخونیه سه خونگاه هست سه خونگاه اونجا جای باتریکا میشوه تلویزیونش چسبوندگان تا یکم گفتن که دروی главный را میچسبونیم کلیتش میتیم گفتن. саломат бовар надошт ки соҳиби хонаи худ мешавад. ӯ то як моҳ пеш дар бозори корвон барои рӯзгузаронӣ коғазу зарфҳои пластикӣ ҷамъ меовард. радиои озодӣ дар бораи рӯзгори сахти ӯ гузорише таҳия намуд ки зиндагии модари 4 кӯдакро тағйир дод. вақте ки шумо омадем сёмка кардем партофтем бо зиндагим бо хела хубтар шид, хела хубтар шид, хелам не бисёр хуб шид, бисёр зиндагим хуб шид. алҳамдулиллоҳ ба ёрдами шумо, ба ёрдами одамои хайрхоҳ. баъди нашри гузориш афроди хайрхоҳ ба ӯ либосу хӯрок кӯмак карданд ва сипас муҳоҷирони меҳнатии тоҷик барои ҷамъоварии пули манзилаш даст ба кор шуданд. ба як муҳоҷир бача буд ай москва муҳоҷир бача чи номаш абдуғафур акай абдуғафур худованд баракат шумта амво гуфтанд ки хай нигоҳ мекунем агар ягон кас даст хона падарка накардан мо ҳаракат мекунем ки аямун муҳоҷиро чӣ мекунем кӯмак талаб мекунем ки тра соҳиби хона кунем. خم خیلی ایوان 10 روز 15 روز گذشته بعد کارت کشیدن بعد خیلی اوستا خیلی کارتم در جمع شدن عربم بردم که چی دست سپردم بازاری کاروان دست سپردم یا آدم سوداگر دادم هر ماه آرنده 150 سومون میگیرم من خیلی بردم سپردم عربا میگم من چی میشم زیغ میشم اون نامش عربا گفتن نمیخواستم نامش فقط جیب میگفتم کودکان میگفتم که بشینه جیب دا بشینه میرم کار میرم جیب دا بشینه میرم. саломат мегӯяд ҳоло аз сарзаниши одамон ки гумон доштанд ӯ ба хотири дарёфти кӯмак бо кӯдакон ба кор мебарояд раҳо гашт. халос шидам дигар хеле гапора намешнавам ози кай ки агар ягон бозор да ягон чида то бихӯрам бирам ҳамаш табрикам мекуна мега ки хай саломат соҳиби се хонага хона шидӣ муборак шавам мегум раҳмат мегум ки хай худованд шумо дам бута ки ба ёрдами ҳамон одамои радио омадан сёмка кардан рафтан خیلی خوب ترشی رادیو آزادی هم میگه زور بوده میگه که پرابلم آدم‌ها هم چی میکنه شما را صدیق بیارم نقشه و نیت‌هایش نیز دیگر شده است. پیشتر فقط کار میکردم همین کودکام شکمش سیر میکردم گفت دیگه پاکیزی کوارتیر ما فکر میکردم این سوسنش فکر میکردم واسه که فقط فکرم در همین خانه که همین خانه ما ریمون شد بود کنم من ای کوارتیر خلاص شم بیام کودکام صدیق دمونم. саломат раҷабоваи 34 сола یک سال پیش از شوهرش جدا شده است. пайвандонаш дар ноҳияи вахши вилояти хатлон зиндагӣ мекунанд. танҳо мактаби миёнаро хондааст. мегӯяд дар дунё инсонҳои хайрхоҳ зиёд буданд ва ҳоло умедаш барои як зиндагии беҳтар бештар шудааст. вале акнун бояд зиндагие созад ки арзандаи хайрхоҳии инсонҳои нек бошад. мисли саломат одамони дар гирдоби зиндагӣ дармонда зиёданд. кӯмаки давлат ба чунин афрод назаррас нест. аксаран ҷомеа ва инсонҳои саховатпеша ба доди онҳо мерасанд. و مسئولان شرکت برق توجیک میگویند توجیکستان در سال گذشته به مبلغ 56 میلیون دلار به افغانستان 1 میلیارد و 275 میلیون کیلووات ساعت نیروی برق فروخته است. این مطلب را شمسلو اسدزاده رئیس نوی شرکت برق توجیک امروز ضمن نشست خبری در دوشنبه بیان داشت. به گفته او فعلا قرض شرکت برشنوی افغانستان در نزد برق توجیک 33 میلیون دلار را تشکیل می‌دهد. رندگان عزیز فرصتی برنامه اخباری آزادی به پایان رسید. تشکر از شما که تا این لحظه ها با ما بودید. خبر گزارش های دیگر چون همیشه میتوانید در سامانه رادیو آزادی پیدا کنید. گزارش های ویدیویی در آزادی ویدیو یوتیوب همه روزه گذاشته میشوند. رندگان عزیز ملاقات بعدی من با شما فردا در برنامه سرخط رویدادها خواهد بود. خود را احتیاط کنید عزیزان و خدا نگهدار هر یک شما.